برے۔ اونا نندے۔ ہر لوگا۔ رمت۔ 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 رمت شو۔ رمت شو۔ رمت شو۔ غفار، ہاں غفار۔ بسم اللہ۔ ترا چونے؟ چونے ترا تو لب جگہ ہے؟ ہاں، یہ دے چا۔ او، ترا چونے؟ رحمت۔ ہاں؟ رحمت۔ رحمت چونے؟ چی بوتا ترا تو یک کچھ نرنڈگا ابرائے؟ ہاں؟ چونے ترا تو وشے؟ طبیعت وشے تئی؟ ہاں۔ ہاں؟ رحمت۔ رحمت لوگاں ہوتے۔ چی زانا چی بوتا؟ رحمت زندگی۔ رحمت ہو زندگی، رحمت چون بوتا؟ رحمت جتی۔ تو وابی دیتا گڑا، وابی گڑا تو دیتا۔ وابی؟ ہاں، ما حیران تو دلا دست جان تے درک درک کائیں تو منا و کوشت۔ رحمت زندگی؟ آؤ، تو واب بوتگے، واب بوتگے، آؤ۔ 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 تو بنا مکوئی۔ یا۔ تو مرو انو تو کجا روے؟ ای گڑا رحمتا شو، ما چوشی، چہ منا و دل ترک و نگبتا وا۔ ایم دلا چا درک درکی مان نے۔ اوف، مارا دلی و مان نے گتے مارا ہمیشہ، اوہ، دل ترک و تشتا۔ سلام علیکم، چوکا چون شما؟ وشے۔ برابر۔ وشے، ڈاڈے، طبیعت وشے؟ شکر، شما کجا روگا ئے؟ ما روگا واجہ رحمت کرا۔ رحمت کرا روگا ئے؟ جی ہو۔ بلے، ما بعدی بیات کے نہ، بلے ما کمو چو کار روگا آں۔ بر تے تو، مکتے پت کرا پاس نیست، من آئی تو دست دلانی نہ پاسی زورگی مشین واسطے قربانی ہے کہ پاس نہیں تے پت کرا؟ پاس واجہ نہیں نا۔ یا کہ بن ٹار ریاس چون کو بہائی کو؟ آ واجہ بہا کو جی۔ بہائی کو۔ آؤ۔ بلے، بلے، تئی شمے کرا نیست ہو؟ انا، مے کرا نی۔ ہاں، بلے۔ یا کیسے ریکا گمو؟ بس، شر، ما رے پاسے چاری کہ نوائی دات کو نزدیکیں۔ جی ہاں۔ نو، شر برو بش اور سلام کرا متا، سلام دے۔ شر سلامت بات، برو۔ ناکو مہر پسی پٹگائیں۔ او پسی چار۔ کامشیں۔ بچو پسی شاٹ کنے چونی؟ واجہ رحمتا چاریں۔ ہاں۔ کائیں پاسی شاٹ کنی۔ بس شہر گزابے کے لوگ بلائیں پاچنی ہستیں۔ ہما سیاہ ہستا۔ ہاں۔ شموشی شاٹ۔ پاسی۔ بس بے۔ سلام علیکم واجہ رحمت۔ وعلیکم السلام۔ جوڑ واجہ ڈاڈے۔ وشے۔ وشے۔ جوڑے۔ وشے۔ وشے۔ شر۔ برابرے۔ الحمدللہ۔ وش واجہ۔ شکر الحمدللہ۔ شما باریں بدی حالاں، شما انگو مرچی؟ حال خیر ایں۔ حال واجہ۔ چارگا اتکگیں۔ چارگا؟ آؤ، باندا پوشی آئی دی کدا۔ آؤ، آئی کدا پائیں۔ آؤ۔ آؤ، آئی ریاستا۔ آؤ، شر کتا شما اتکگیں چارگا۔ آؤ۔ جی آؤ۔ آؤ۔ بزور شما چپلاں، چپلاں بزور وتگاں۔ جی ہو۔ اب باندا پوشی آئی آئی دی واجہ۔ ہو۔ ہاں، شر۔ گڑا بنندے ما دا گنڈو توار تو بیا آپ ہی کاری شما۔ انا مارا کم کار است۔ کار مرچی ہو۔ ہاں، شما راوے۔ وقت چارگا۔ شر، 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 شر میں چو۔ رحمت؟ ہاں۔ یا، دپچ، دپچ ترا چونے؟ یا، منا نو یودی کوشے تو، نو شر رہی۔ چون بو ترا؟ یا، ترا چون تو؟ تو دپچ؟ یا، ترا چون تو وتی گپا بکن، ترا کیا بری کتا، چیزی کتا، کل داتا۔ نہ، ما کس صبر نہ کتا۔ ہاں۔ ما بیکاری وابی دیتا۔ اشی نہ، تئی کار ہمیشہ۔ تو دران تو وپتے بزن تو تی وابا گندے۔ لاکھ لاکھ تے شکر ہے۔ یہ وابی بوتا۔ ہاں، چی بوتا؟ بارے تو وابی دے۔ کہ ہاں۔ لدہ چوکا میاں دادا من تو ہمراہی روگائے۔ آؤ۔ اشیا ترا جسے تیر، ترا کوشتی۔ آؤ۔ تو دگہ واب نہ کہ تئی دل گوش درائیں روچ ہمے جنگ و چوپاں تو وپسے ہمے واب گندے نگبہ۔ نزان من چون بوتا۔ کئے منا جا، کئے منا جتو کن، اللہ شکر ہے، اللہ گنج داتا منا، منا کس دست جتو نہ کن، پریشان مبو۔ شر کہ وابی بوتا۔ آؤ۔ نہ تو ای شیطانی واباں۔ تو ہمے حیال آئے، تو درائیں روچ ہمے جنگ و چوپے کو درستیں حیال آئے، تو وپسے واب کبھی پدا ہمے وابا گندے۔ شوم شیطانی نا من وابا کہتے شوم شیطانی وت جاگہ شیطانی، ہاں۔ پما شیطانی نہیں۔ ہاں۔ ایشی تر کار نہیں، ایشی یلہ دے، انچو کہ من یلہ داتا، ایشی دپ نہ دے نا۔ ایشی ہچ دپ مہ دے۔ ما ایشی گندی رایا تاب کہ من ترسی ایشی کرا۔ ایشی ما ترس، ایشی ہچ ہچ ما ترس، تو شی ما ترس ایشی۔ ہاں، تو شکتی لمبوئی۔ لمبوئی تر اشتری بی۔ ای منا چوکی چار پادا کن۔ گوہی وارتا، گوہی وارتا۔ تا کہ سائیں پہ بے نا، منی پو جگہ رک دک کن یا۔ ہچ ترا نہ کن، ہچ نہ کن، ما ترس۔ تو ہچ ہچ مقصور، تو وہ چشیں واب مگے، تو وترا بزا چھتو کتا، ہلاس کتا۔ شیطانی ما چو بکن، شیطان واب۔ شیطانی وتی جاگہ۔ ہاں، وتی جاگہ۔ ہما کوٹ عربی۔ آؤ، چمی واسطہ۔ آؤ، من گوشت بی بلے تو شتے دنیا چی ما بزا کتی۔ آؤ۔ اے وڑیں گپ ما سوچ، منا اللہ شکر، ما تا اللہ نہ کشی، منا کئے کشی؟ آؤ، من کشوک اللہ یو۔ آؤ، آؤ، ایشاں گوہ وارتا۔ دادا کن چوکا۔ آؤ، ما وہ ہچ نہ گوشی، مشے بزگاں، غریباں، بلے ما چوڑی دادی، ما ٹنکو۔ آؤ۔ ما پہ ٹنکو شتا۔ آؤ، آؤ، بچار طبیعتی خراب بی، چار شمت منا بجا پیری مال گوہ وارتا، گوہ وارتا، ترا دست پہ کت نہ کن، تو سو۔ آؤ۔ نو وابا پادت کا لوگی گوشی کجا روے ما۔ آؤ۔ من کو بلکی وابی نہیں، ما ڈائریکٹ ہمشی پیدا کن۔ نہ شر چم نہ ششتگن تنیگا۔ آؤ، ہاں، تو وابا پاد کی نو گندی چا چم سور سور انت۔ چطور ہے؟ جوڑ ہے، شکریہ۔ برابر ہے۔ بری گڑا ادا سائیگا نندے پٹی آپ ہی ورے۔ بری، بری۔ آؤ۔ رحمت، خیال بدا کہ میاں داد شوم شیطانو کی۔ میاں داد رب دپچ۔ مشک پت دگا گربگی نبی۔ بلے تردی آؤ، دلے وش کن۔ ہاں منچو۔ ہاں، ابا، حالاں بدے۔ تو نشتہ تو سوبی و کمبلی سیکلا لڈے سرجا کہ من روگانا کنٹانیا کار کن تو پدا جلا دوتے۔ بدے ابا، ما و پرویز روگا تی کہ رویں کنٹانیا، ناصر آباد پرویز سیکل خراب بو۔ ہاں۔ و پدا حاجی پزا تو بابت پیدا کن کہ کنٹانیا حالت خراب ہاں۔ ہاں۔ کار نیستیں۔ ہاں۔ ما ہمیں واسطہ پد ترتی آتکیں۔ شر کتا منچو۔ ما وا افسوس کو کہ ما چک راہ مداتی، ما ہمے حال اشکو کہ کنٹانی حالت خراب آں، جنگانا گونڈیں گونڈیں بچکاں، کاربار اودا نیلگانا۔ ما پریشان بوتاں، بلے شریں منچو تو اتک۔ پدا ابا ما چارے سے چار روچ بعد عید دی۔ آو، عید سر توکاں یو۔ او پدا اودا ما برو، من گو کہ روی مردم گودی در کن، زر مارے کم کاری بلے نبو۔ نہ کار منچو۔ قسمتی ابا نا۔ کار منچو شریں، بلے کنٹانی انو مارو کنٹانی حالت سک خراب۔ حالت ابا منی واسطہ خراب کہ چہ منی دشمن و رحمت، رحمت و ہمیں دا من اودا کے جن۔ نہ منچو، منی گپا بزور، رحمت نامہ مگر۔ آ مئے نامہ نہ گراں، ما آئین نامہ ہرچی بوتا آ قصہ ختم کن منچو۔ عید گڑا چچو روچا بعدی؟ منچو عید ءَ چار روچ بچتا، پنچمی روچ عید ایں۔ ہاو ابا۔ مرچی 22 تاریخ ایں، 27 عید ایں۔ ابا ہمے واسطہ گڑا تو ترا مالا کریم شیپ کتا؟ شر ایں منچو، درائیں روچاں مردم یکیں وڑا بوت نہ کن۔ ابا تئی دل من کنے جوانی لوٹی مرچاں۔ من گڑا کجا پیرا منچو؟ تو کہ پیر نہ گڑا پیری منا؟ تو منا منچو پریشان کتا، تو منا پریشان مکن، ما وا جواناں۔ پدا ابا ناکو رحمت ءِ گپ کیت۔ پونا بگر ابا، یہ وکیں گنڈوی پونا ہے۔ ہلو۔ اے نہ میداد و ہمدا منی کرا مینداد کجا کنٹانیا شتا۔ اے ہمدا ٹوپ تا منی کرا ہے وا۔ یا عزیز، ٹیلیفون نہ آئی کہ گڑا کو ہم یہ دادا بکو بارے گوں کنٹانیا۔ یہ وہ ہمیں دیں۔ اشیں بزو، وہ ماں وات کگا۔ ہاں۔ ہلو۔ اے ابا گپا نہ، ایشی کٹ کن۔ ہاں، گپ جان۔ گڑاکواں بارے گوں، گڑاکواں تو کجا بارے گوں؟ ابا عزیز من یک روچے گوشتگا کہ گڑاکواں بار گوں گوادرا منظور دستا دے، آئی نہ گوشتگا کنٹانیا بارے گوں۔ ہاو؟ ہاو۔ ما گندیں اوشی کہ میدادا بگو منی گڑاکواں بار تئی کو۔ گوشاں من پہ نہ کپتا، تئی گوش وا شر شر نہ ہاں۔ بلکیں نگا۔ گوادرانگا شہر بل کنٹانیا، کنٹانیا گڑاکو۔ گڑا من چو ما رویں تو نشتگے۔ تو کجا روے؟ پہ نماز؟ آو، مری نماز کیں۔ بانگ بوتا سورے۔ بنی تو آو۔ دعا یا پہ لوٹو۔ انشاءاللہ۔ او، بیا، بیا دپ پچ۔ بنشیں۔ چاہی را پیسر۔ اوہ، اوہ۔ منی وہ دل چا نہ کشی بی تئی گا۔ تو کمبا منا وہ کشے و نندے گڑا تو چی ورے؟ تئی جنت شدا شد کشی ترا۔ آو۔ آو، بیا شی چائے ورے من تو۔ رحمت۔ او۔ شر تو ای ایرا بدگا کو کہ پسے، تو پس آرتا وڑا؟ دو پسی آورتا ہو۔ آو۔ دو پسی آورتا، بلے پس منا شر دوست نہ بان، بلے ما مجبور کہ نو عیدیں۔ آو۔ آو، ما مجبور دگہ پس نہ رسینگو۔ آو۔ بس تا ما واڑ کہ تو کہاں۔ آو۔ تو نہ کشے۔ ما چو گوشتا ہو۔ آو۔ یکی و ہچ کارا نیا، یکی و اشی۔ آو۔ 6 کیلو نہ با، آو۔ نیک بات، ای چہ کارا کایا۔ آو۔ تو گڑا ای من پس نی، ای چکرا۔ تو نام گپتے نے، من چو نزانی تو خبر کوتے، من ترا پسے گڑا زرتگا داتگا، نہ زر تر داتگا تو بزرتے یکی، شریں گڑا یک پسے گڑا بار۔ چمیشاں بار مننگا اللہ خیر کن۔ آو۔ آو۔ ما اودا ٹیلیفون کئیں گڑا یہ پسی را داں پہ ما آو۔ اور تئی جان ان، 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 کسا ترا کار نے تو برا ما واڑو کا تو زانے پساں یک بوج برو۔ آو۔ ترا تو کار ادا نہیں، ادا نہیں۔ نسرین۔ ان، ان، آ، ادا نہیں، آو۔ ترسی۔ ایشا ما ترسا۔ آو۔ ای انچو ترسناکیں۔ ایشی دل کم بات شر رہی۔ آو۔ آو، دپی آرام، دپ نو جاک کن، ہر کسا ترسی۔ آو۔ ما وانی، ما گونڈوی را دے، پسا کو دے۔ را دے، را دے یکی آو۔ پسی بگو، امود واڑو کا بگو، پسی بوج بیا بس۔ آو۔ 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 شتر کن یکی بر۔ آو۔ آو۔ آو، پس موچی تو ابر کتے نگبت۔ آو، چا بور چا سادا۔ ما زانتا کہ تو آو۔ آستے من پس بی۔ این پس موچی اللہ شکر، اللہ گنج داتا موچ ترا چه کار بی پسی چیز من جوس مکن برو زور برو۔ آو۔ دگہ بارے حال کن۔ شکر اللہ و شکر۔ من ساہ نو۔ روچی تو گار نگبت تو نیائے نزدیک۔ من تو زانے من یقینی کہ وابی بوتا، تو منی کشا نشتگے۔ آو، ہاں۔ تو چوشی کم واب مگے تھا۔ تو وت وتا چہ وارتا و ہلاس کتا نگبت، ہمیں واباں و ہمیں چیز تو آج تی دل گوش ہمیں دعوا جنگ و ایشا۔ یہ منی کرا و ہچ نہ۔ یہ منی و حیال نہ نگبت۔ کہ ایوڑیں مردم یا بلے وت ہر چیز کنا بلے کنا وزن آو۔ ایشانی حیالا مبو۔ آو۔ تو تی چنڈکا نانا گور۔ رحمت من تو نندے دا چا ورے۔ ورے انشاءاللہ۔ اللہ بادشاہ ہے۔ آو۔